ای ویڈیو پشما ڈاکٹر علی دوست رجان کتگیں کتاب مروارد ہفتمی بہر پیش کنک بوگا ہیں کہ کتاب پنچمی دریں کرو سے اولی بانگا گوم آہا درائی کو کینوا تہاروں کی تہاوتی چم پچ کرتا آئیے ہمیں مارت کی چیزیں آئیے کیرا سورگاں ہیں بلے آ وات نہ سورت آ تہاروں کی تہا چیزیں گندگ جہدا ہاتھ ماں ہے کمین و زردیں روزنا یہ تہا کینو شاہ کوڈو کے ٹونگا چارگا لگت جیونا گو ہاموشیا پادات آئیا دست کیا چول نیمگا شدنا آ چولا ہنچو شد کے کینو بس پاد برمشی اشکوت پدا گوشے آ بے برمشیا دروازگ نیمگا شد آیک ساہتیا ہما جاگا استاد کے حمودہ کویو ٹیٹو گوانزگ تہا وقت گات پدا ایک سیکنڈیا دروازگ دپا سیاہیں چیزی ودی بود تو پدا شو کینو شا زہرا ترکگا لگیت آہم ہما پیما گو ہاموشیا پادات انچوش کیا شدگات آئیے پادانی توار اشکنگات کے تیاب نیمگا روگا ہاتھ آ بیتک کو تواریا آئیے پشتا شوت آشا زہرت رکگا ہا آشا جگیو کوڈکاں دراہاں کسانی تلاں کو آپ نیمگا روانات پدا ارا کینوے آئے گے توار گوشاں کب تو آئیے تچگ منا پر جیونا دست برزت وہ آ مروارد آپ تہا دور دیگ لوٹت کہ کینو حمودہ رسے تو آئیے دستارا تاب دیانا مروارد شاہ آئیے پچ گیپ او آئیے کپتارا لگت تیجات کمی او زردیں روجنائی تہا گندگا ہت کے کسانی چول آرا لگگائے تاں او آئیے اسکرٹ اوجنا کنگا ہت او آئیے ٹانگ آپ تہائے تاں کینو جہلا آئیے نیمگا وتی چمشانگ داتاں وحدی کے آئیے دپ پچو دنتان درائے تاں آئیے را گندانا چو مار ڈولا ہوشیت او جیونا آرا گوں نتر سے چمہ چار گایت چوش کے میش کساب دیما بوسپیت آئیے زانت کے بے قصاص زہر آئند بلے پرواہ نیست آ مرگ واسطہ تیارہ تو نہ آ مقابلہ کن تو نہ کے زہر شانی پدا کینوے زہر کمبوانا شد آشا اودا تیاب نیمگا چارے تو پدا جگیانی نیمگا آئیے جذبگاں آئیے مجگارا کنٹ کرتگت آئیے یکدم یک تواری اشکوت او کارچ در کرت او ساہگ سرا ارشکوت ہمیں مارت کے کارچا ہوتی کار کرت پدا ڈگار سرا کپگاہات آئیے جارانی تہا چارگ وحدہ مروارد شا دستہ یلا بود یا کسانی سنگ یہ کر رہا کپ اودا آ ماہ روجنائیا ترپگاہات جیونا ہا آپ پہ کر رہا تلانکانی نزدیکا وطارا رسیں تا یہ دپ دویم گشتگ تن تو پیشانگی یک نیمگیا سخت درد بوگاہات آئیے وڑی نہ وڑیا وطارا راست کنگے جہد کورت آئیے اسکرٹ آئیے جوائن سراہات آشا کینوا زہر نہات آئیے گوشتگت کے آیک مردی وہ ای ٹوک جوینائے واسطہ باز ارزش داشت اشی مانا اشت کے کینو وتی طاقتا کوہی ڈولا کن تو زیر دیماؤند اوشتیت جیونا گنزال ارواح زانت کے کوہ مدامی مکبی وحدی کے پرشت پروش آماچ بیتن ہمیں ڈولا زیر وتی چولا ودی کن تو انسان حمودہ بڈی بلے پدا ہم ای چیزا آرا مرد جوڑ کرتگات بیزاں نیم دیوان اگو نیم دیوتا و جیونا ہا آ مردی پکارت آوتی مردما عبید زند گوازند کرت نکت چونائی آ مرد و زال فرق آئیے واسطے غیر گواچنی چیزیات آ آئرا زان آرا منت و آرا آ پکارت بے شک آگوں آئیے ہر پیما روتن ای باروا دگہچ تہر جستی ودی نبی بری بری زال تہار آئیے سبب رکھین کے جوزا شاکینوے مردم گری عبید اشانہ رکھین کرت کند آگوں مشکلہ پادت وتی دست تاسارا شا سوری آپا پر کرت وتی دپدیم صاف کرتا و پدا قرار قرارا کینوے پشتا رواں بو شا زروارا جوڑا بندگ بنا کرت و آئیے ٹکرا ماہ زردیں روجنائی آرا بری چیر دا تو بری یلدا و جیونا بری روجنائی و بری تہاروں کیا روانات شا دردا آئیے سرین چنگا تو سری جہلا جمرا وحدی ماہارا گپتگت گوڑا آ جگیان کیرا روگا ہا گوڑا یا گرام بہائیں مروارد ترپگا دست کیا کسانے کور کے چیرا کپتگت آ کونڈ بود تو آرا زورتی و ماہارا پدا جمبران چیردار کشائشی سببا تہاریا ماشاں جیونا کونڈ بوانا ای فکر کنگا لگت کہ گوڑا آ پدا زیرا برو تو تی کارا بکن وانچوش کا یہ فیصلہ کرت ماہ پدا شا جمران درد کو آئیے دیما دو سیاہگ وڑے جون تن کہ راہ سرا کپتگتن آ یک نما اشتات آئیے دست کشا آہاں یکی کینوین و دمی یک درآمدی کشا آئیے گوٹا بزین و ترپوکیں آپی دراہگائیں کینو قرار قرارا سوریت
آئیے دست و پات بیسی کے تن واگوں وتا گپ جنگا ہاتھ ہمیں وحدہ جیونا ہمیں مارت کنو میں زندگی شوت راہ سرا یک مرتگی مردمی و کینوے کارت کے آئیے سرا ہون تا ہمودا کپتگات ای گندگاگوں آئیے زانت کے چے بوتاگ آشا بنداتا ہمیں جوہد کنگایت کے کوہانے ایمنی زند رکھتے نگ بھی اما زند کے شاہ مروارد رسگا ساریات بلے نو احلاس بوتگا او آہچ پیما دوارات نکور ای زانگاگوں آئیے وتی گوست بیحال کور نو پا کنگا ہچ پش نکپتگات ابید وتی رکھتے نگے نو آئیے درد آئیے جام بڈی درہ حلاس بوتگا آئیے ہما ساہتا مردگارا کشے تو شراہا دور کنانا یک درج کے پشتا ایر کور پدا کینوے کر را ات کو آئیے ٹپانا شاوتی ترے اسکرٹا صاف کور کینو نو کمی شرطر بوگاہ تو نالگاہ آہاں مروارد پچ گپت ماں زیاں کورت بس گپ حلاس بوت آئیے گوشت مروارد شوت جیونا آرہ ہاموش کنائے چوش کے ایک نادراہیں زہگی آرہ ہاموش کنک بیت جیونا ہا گوشت تی مروارد دشیں ایمن راہا دیس تو منی گپا اشکن گائے تی مروارد دشیں تو سرپت بوتے تو یک مردمی کشتا مارا چیدہ در روگ لوٹی مارا گرن تو برن مارا شا روچ بوگا ساری چیدہ تچگ لوٹی منی سرا ورش کنک بوتگات کینو نالانا گوشت منوتی رکھین گا آرہ جتا ترا زییں روچ آتے جیونا جوست گپ تو چے گوشے اشی ارزشی بھی ترا شہر مردم یاتا تو چے گوشے تیسر محلوک باور کان کینو یک مزنی سردی کشت گوتی نزوریاں دیم پدیں بوانا نا آئیا گوشت تو راست گوشے آئیے طاقت تہا محکمی آت و یک رندی پدا یک مردیات تو لوگا برو کوئی ٹیٹو بیار آئیا گوشت ارچی کے مکئی آس تہاں بیار منوتی بوجی گا چکیں واپ تہا کاری ماراویں آئیے وتی کار زور تو آرہ یلدا آ چلنڈانا تیاب نیمگا شوت وتی بوجی کے حدہ آت وحدے کے کمی روجنائی بوت پڑا یہ دست کے بوجی کے پکو پچ بوتا گوشی گندگا آرہ باز زہرات و آئیے طاقت تہا گیشی آت نو آئیے کہول تہاروں کے آنی آماچ بوتگات شپے تہاروں کیا کنڈو بیٹ درچ کو چورانی سرا شیطانی موسیق شنگ و تالانات آئیے پیرو کے واروار شارپورتگیں بوجی گا یک ٹونگے بوتگات یک انچے شیطانیت کے آئیے باروا عیال کنگوں بوتنا کور یک مرد میں آرہ کشگ انکس مزنی شیطانی کاری نہیں انکس کے ایک بوجی گی آرہ تباہ کنک پرچا کے بوجی بے پتے و آوتی رکھا وات کرتنا کان و یک پرشتگیں بوجی گی چو ارزانیا شار بوتنا کان کینو زہرا ہوار گم زیاستات و شامشی پرشت پروش آماچات نو آیک جناوری جوڑ بوتگات زنگ ارشکنگ نو آئیے زند وتی کہول رکھین گا ہاتھ رات آرہ وتی دردانی سمان استت کے آشا تیابا گوزان بوتگو کاہو بوچاں ہٹکنان جگیانی نیمگا روگا ہاتھ آئیے مجگا یہ ہم نیت کیا وتی ہمسائے کے بوجی گا بزوریت آئی مجگا بس وتی بوجی کے تباہی آبیدگے ہچی پشنا کپتکت کروساں بانگ بنا کرتگا تو سہو بوگیات اولی رو کرتگیں آسے دودھ شا جگیاں دراہگا ہاتھ اویشیا ہوار مکئی کے وشیم بو ہم گواتارا گونات بالی مورگ کاؤ بوچو بوٹگان تہا گوازی کن گائتا ماہ روجنائی کمبوانا تو جمبنا زربار نیمگاوتی سفر بنا کرتگا شا دریا ہا تازگیں گوات کشگا ہا یا کھنچیں گواتے کہ آئیے تہا توپانے بو یک بدلی چیرات کینوگوں تیزیاوتی لوگ نیمگا روگا یک وشی مارگا ہا آرہ بس یک کاری کنگیات پری ہاتھ راشا دوستان ساری آئیے وتی دست وتی کتوا بور کہ ادا گرام بہائیں مرواردات آئیے رندہ ہما کاچ کے آئیے جامگ چیرا بستگا آئیے وتی دیما یا کاسے دیست پدا ترک پترا کے توارا ہور جمبلو کے آسے راہاں روجنا کنگا ہاتھ کینو تچک بنا کورت یہ آئیے وتی لوگت کے آسے انباز آنات آرائی شریعہ باورات و آئی ہم زانت کے اندگی جگی ہم زوت ہمیں آسے وڑالی گباں آ تچگا ہاتھ اگوں آئیے دگے یکی ہوں گونات آ جیونا ہاتھ او کوئیو ٹیٹو آئیے بگلا ہاتھ او کینوے کمبل آئیے دستان زہا گریوگا ہاتھ تو جیونا چم درگوڑے تگتان کینو گندگا ہاتھ کے آئیے لوگ شتاک بلے آئیے جیونا ہچ نہ گوشت آئیے زانت بلے جیونا گوشت نہ ہاں تباہ کورت لوگ پرش گڈے دائیں حدا کے زہگ گوانزگارا ہم نہ بخشیت پدا ڈرنی بہرارا آس جتا لوگ سوچگے روجنائی کینوے دپو دے میں سرا کپگا ہاتھ ایک کھایا آئیے زانگ لوٹت من نزانی جیونا ہا گوشت سبزہ رنگی مردمی ہم ساہگ نو شوتی لوگا درائے گائے تن آسے ترشک برزا شو تو جہلا آئے گائے تن آ مردموتی گسانی رکھینگے جہدائے تن کینو یکدم ترسی آماچ بو صحبے روجنائی آرہ ترسی آماچ پرتگات آرہ یادت کے یک مردگی راہ سرا کپتگ
آئیے جیونائے دست گرفت تو شاہ سے روجنائی دور پر تو دمی نیمگا بور پرچک روجنائی اشتک پرائی حترہات اندگے گسانی ساہگاں آیانا حمودات کے ادائی براس جون ٹوم سے لوگات بزا آئیے براس سے لوگا زوت دروازے کے تہا شد جیونا آئیے پشتایت آشا ڈننا زہگان گریواگ او ہمسائگان ککارو جاکاں اشکنگا آیات آئیے سنگتو سیادان گوشتگات زانا ہمیں سہتگیں گسے تہاں جون ٹوم سے لوگ ہما ڈولات کہ کینوی لوگ بلکنا دراہیں جگیو کوڈوک یک پیمینتا او کلانی تہا روجنائی گوات اتکو شتن پری ہاترا کینو او جیوناوتی براس گسے حدہ نندو شد دیوانا جنبلو کے آسا گندگاہ تن آہاں دست کے آس باز برزو بیمناک ہیں آہاں چت کپگا آسارا مرگاہوں دیست چوش کے کاہو گچے آسو مرید آہاں وتی سنگتان ککارو زار اشکتان تو جون ٹوم سے لوگ بانوک اپولونیا چیحالو زار کے نزدیک مردمانی بیرانی سرا کنگیات اپولونیا ہمیں مارت کا یہ سر شال شر نہیں پری ہاترا تچانا وتی لوگا آت دان کے دمی شالا بزورید اور دیوال کرا نے باکسی تہا چارگا لگیت گڑا کینو گوں کرارا گوشت کے اپولونیا مگری مارا ہچی نبوتا تو ادا چوں ات کے آئیا زانگ لوٹت جست پرست مکاں آئیا گوش تو جون ٹوم سے کرا برو آ رہا دا بیار بلے کسی آرا مگوش اپولونیا اے میں واسطہ باز علمین آسنگو سے حبوت آئیے دست یلہ بوتنا وہیا گوشت شرنت منی براس کمیں دیرا رند آو جون ٹوم سکتا آئیے یک موبتی روپور تو آرہ ہما کنڈا اور تو دا نشتگتن تو گوشت اپولونیا تو دروازے کے حیالہ بیدار کسی آرہ تہا آئے گا محل مسترینا تایوت اختیار کارمرز کو جی منی براس آئیا گوشت تہاروں کیا منی سرا اشبوت کینوا گوشت او مڈائیے تہا من یک مردم کوشت کیارا جون ٹوم زوزو جس کر من نزانی اودا باز تہارات برتاپ و چپا مور گڑائی موروارد سببات جون ٹومس جست گپ موروارد تہا شیطانے تو اشرا بہا بکاں چا شیطانہ وتی جانا چٹارے بلکہ نشی ہے بہا کنگا ترائی منیو قرار برسی او کینوا پستو دات او منی براس چنکس من زلیل خوار بودتگوں آئیے جستا مکان تیابا منی بوجی کروشک بود منی گیس آسدیک بود جار رو بوٹگانی تہا یک لاش ایریں دراہیں راہ بند کنک بودتگاں تی باہوٹا منی براس او کینوا دست کئی براس سک پریشان بود تو زانتے کہ آ مکان کن دان دیرانا آئیا زود گوشت مرچیں روچا پدا ما روئیں من ترا چیر دیں جون ٹوم سا گوشت من تئی واسطہ اتراہے ودی کنگ نلوٹیں کینوا ہا گوشت من زانی کے من یک پیڑوخے نادراہیے وڑاؤں من شپی روئیں او پدا ترا ہچ نبی من ترا رکی نے جون ٹوم سا گوشت توار کر اپولونیا دروازگا بند کن الوت تہا میں مگوش کے کینو ادائیں آگے سے تہارو کیا پیلویں روچا نشنا وتی باروا ہمساہگانی گا پوش کتاں شاوتی کوڈو کے ٹونگا آہاں وتی ہمساہگانا دست کیا پورا پٹگائتن چوشکے ہڈ درگیج گا آہاں یہ ہم اشکت کا یہ ہمساہگاں آئیے بوجی کے پرشگ سرا دل پدردی درشان کرتا اور گوتی ہمساہگاں جون ٹومس ہوں گوں بود نہ کیا شک مکنا وہ آئیے درشان کرت کے کینو جیونا انہوں کے سرا چیک وستا گوں یک مردمیا یا گوشت کے منی حیالا آشا تیابا زربار نیمگا شتگاں دان کے آشا شیطانہ وطارہ برکینا کہ آہانی دنبائیں گو دمی مردما گوشتے کینو شا زیرا شت نکاں تم وحدی کیارا بوجیگ مرسی آئیا یہ ہم گوشت اپولونیا شاہی ڈوکا نادرہ بیتاک او آرو چا گوات انچوش تیز کشے چو گوشے تیاب کاؤ بوتاک درہ بال کنن اشی ابید جو گیاں لگو کے گواتوں ہوشجگا ہاتھ او آپ تہے بوجی گی دیم و آدم بوگا ہے تا پدا جون ٹومس ہمسائگاں گوشت کے کینو شتاگ اگاں آ زیر راہا شتا گڑا دنی گا زیرا بوتا او جون ٹومس چنکس رند کے ہمسائگاں کرا شتگات شاہاں چیزیں نہ چیزیں آورتگتے یک رندیشہ کاہو بوچا جوڑ بوتیں کسانے بیگی آورتے وہ یا خشکیں پوستے کہ شبرنجا پر را ایشا یا سیاہیں مرچو آدھوں گے یک مزنی کارچی کے 18 انچ دراجات یا کسانی تپری کہ یا قصبابی احوار یک صلاحیات کینو وحدی کارچارا دست آئیے چم روجنا بوتنا آئیے زہار آگوں لانکو کا چارے تو تپا سے گواتاں خلیجارا ہوتی ہمبازاں زورتگات آپ تہا اسپیتی ودی بوتگات درچ کو بوٹگاں چوش لرزگایتاں چوش کے شاتورسا جناورانی رمگ لرزاں اودا دنزو مجھے یا کنچی توپانی چسبوت چو جمبرانی ڈولا زری ماں پوش گواتا جمبرانی کو کرانا انگو آنگو کنانا آزمان صاف پور برزا ساڑییں دنزو مجھو برف ڈولا رچگا لگے
वहदे के बेगा बूत कुड़ा जॉन टॉम्स मूर्ति ब्रासा एक द्राजें गप्पुत्रानी कोर तो कुजारवे गूरिचाने ने मगा केन वहा गोश मानिश कुता के गूरिचाना बाजें शहरा शा तयाबा दूर बुबू जॉन टॉम्सा गोश तयाबे पट्टो लूटा एक पार्टी अर्दैग बुता शहरे मर्दुम हमती पट्टो लूटा हाँ दनिंगा मुरवारती के राय हाँ गो मनी केन वहा गोश उमन इशरा गो अता दारी इव मना टीकी रस्ता भले ई वहदा ई मनी बदबख्ती ओ मनी जिंद जोड़ बुता भले मन इशरा गो अता दारी कोयो टेठो कम्मे बेताहिर भूत गुड़ा जेवना कसाने दुआई वन तो आज चुफ कोर दांके आसा सार बिगी ग्वात वश का शगाई जॉन टॉम्स गोश्त पादानी निशान गारवा आ माह दरायगा सारी जिताबुतन जॉन टाइम से गिसे कुल ने कहुल पादात जेवना हा कोयो टेटो जुर्तगाता शाल तहा वाबात आइये गोलवती माते ऊपगा इरात आरा शाल मापुश्तगा के आइये यकसरी जेवना पूंज सराहात ना के आशा ग्वाता बेरक्की जॉन टॉम्स वती ब्रासा रयकवारी पदा बगला को वाई गोल्लाना चौके अल्लाह मयारे आइया गोश्त वही साहत चु मौत डोला हाथ तो ई मुरवारिदा दौर नदिये ई मुरवारिद मुमनी अरवा हैं केनवाह गोश्त अगमन इशरा दौर दात कुड़ा बजा के मनवती अरवाह यला दात बुरो तो हम अल्लाह मयारे बलोची प्लेटफॉर्म यूट्यूब चैनल।